گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ درگت ءَ درملکی میڈیا ءِ پروپیگنڈا بے نقاب بیتگ۔ مغرب ءِ نامداریں میڈیا ءِ نیمگ ءَ چہ گوادر ایئرپورٹ ءِ ہلاپ پروپیگنڈا بندات کنگ بیتگ ءُ سی پیک ءِ ہلاپ ہم غلط بیانیہ اختیار کنگ بیتگ۔ چوشکہ گوادر ءِ ہلاپ بیوکیں میان استمانی پروپیگنڈا مقامی میڈیا ءَ بے نقاب کتگ ءُ گوشتگ کہ گوادر انٹرنیشنل ایئرپورٹ سرجم ءَ فعال اِنت۔ 20 جنوری 2025 ءَ بگر 26 فروری 2025 داں گوادر ءَ چہ 42 پرواز ہپتگ ءَ سئے رند ءَ آپریٹ بیتگ اَنت۔ گوادر ءَ چہ 14 پرواز کراچی ءُ گوادر ءَ چہ مسقط ءَ پرواز بیتگ۔ محکمہ معدنیات بلوچستان ءِ حکام ءِ ردا بے ایمنی ءُ سیکیورٹی خدشات ءِ سبب ءَ گوستگیں یک سال ءَ 200 ءَ چہ گیش کوئلہ ءِ کان بند بیتگ اَنت، ہما کہ دکی، ہرنائی، کوئٹہ ءُ مچھ ءِ وڑیں دمگاں اے کان بند بیتگ اَنت۔ نگیگیں جاورانی سبب ءَ مزدور کار کنگ ءَ چہ مکن کتگ۔ 2 سال ساری ءَ بلوچستان ءِ کوئلہ ءِ پیداوار 35 لکھ ٹن بوتگ، نوں سیکیورٹی جاورانی سبب ءَ 16 ٹن داں پش کپتگ، کم ءُ بیش 55 درسد کمی گندگ بیتگ۔ کوئٹہ ءِ دمگ تھانہ سٹی ءِ حدود آرٹ اسکول روڈ ءِ سرا ڈنگی ءِ کوشست بے سوب جوڑ کنگ بیتگ۔ شہباز گنج تھانہ سٹی ءِ اہلکار ءَ تیرگواری ءَ چہ ڈنگ ٹپی جاور ءَ دزگیر بیتگ۔ ڈنگ سور ءِ دکان ءَ ڈنگی ءَ اتکگ۔ ڈنگ ءِ پجار اللہ بخش ءُ لال بخش ءِ نام ءَ چہ بیتگ۔ ڈنگ ءِ گورا چہ سیکیورٹی ادارہ ءِ جعلی کارڈ ہم برآمد کنگ بیتگ۔ مبینہ وڑا بیگواہیں بلال بنگلزئی ءِ کہول ءِ مردماں بلوچ یکجہتی کمیٹی ءِ سروکی ءَ دوبر کوئٹہ شہر ءَ زہرشانی نندانک دیگ ءِ بیہار داتگ ءُ گوشتگ کہ تنیگت ءَ مئے گپ گوشدارگ نہ بوگ ءَ اِنت، مئے مردم بیگواہ اِنت، آئی ءِ بابت ءَ ہچ وڑیں سرپدی نیست۔ کوئٹہ ءِ دمگ ہنا اوڑک ءَ گیس لیک ءِ سبب ءَ بیمناکیں تراک، تراک ءِ آسر ءَ لوگ واجہ ءُ لوگی دوئیں ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا کلی احمد خان ءَ پیش اتکگ ویل ءَ ٹپی مردم برن یونٹ ءَ سر کنگ بیتگ اَنت۔ زانگ بہ بیت، کوئٹہ ءَ یکشل ءَ گیس لیک ءِ سبب ءَ تراک بوگ ءَ گوستگیں یک ہپتگ ءَ ہشت مردم بیران بیتگ۔ کوئٹہ ءِ دمگ کوئلہ پھاٹک ءَ موجود پل نشئی مردمانی نشانگ جوڑ بوتگ۔ منشیات ءِ عادی مردم سرعام پل ءِ ڈھانچہ ءَ تاوان دیگ ءَ ءُ سریہ ءَ در کنگ ءَ اَنت۔ شپ ءِ تاروکی ءُ روچ ءِ وہد ءَ ہم نشئی مردم پل ءَ کھوکھلا کنگ ءَ دزگٹ اَنت۔ نشئی ءِ اے ہترناکیں عمل ءَ چہ پل ءَ تاوان رسگ ءَ اِنت ءُ آئی ءِ مضبوطی اثرمند بوگ ءَ اِنت۔ دمگی مردم ایشی ءِ سرا تشویش درشان کتگ، گوشتگ کہ پل ءَ چہ ہزاراں مزنیں کسانیں گاڑی، موٹر سائیکل ءُ گوزنت۔ مہلوک ءَ اے ہم گوشتگ کہ ہمگرنچیں حکام ءِ درگت ءَ سرپد کنگ بیتگ، بلے تنیگت ءَ پل ءِ محفوظ کنگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج چست کنگ نہ بوتگ۔ پنجگور ءِ دمگ کاٹاگری ءَ تیرگواری بوتگ، چرشی ءَ سئے مردم بیران بیتگ۔ لیویز بنشون ءِ ردا سئے کاٹاگری ءَ حجام ءِ دکان ءَ کار ءَ بوتگ اَنت۔ مبینہ وڑا ایشانی سیادی چہ سندھ ءَ بیتگ۔ دومی نیمگ ءَ بلوچستان سرکار ءِ ربالکار ءَ اے ویل ترندیں لبزاں ایر جتگ ءُ گوشتگ، شرپسند عناصرانی ہلاپ کاروائی بندات کنگ بیتگ۔ کوئٹہ ءِ دمگ ہزار گنجی ءَ پیٹرول پمپ ڈنگی ءِ ویل پیش اتکگ۔ سلاہ بندیں مردماں شش موبائل فون ءُ 2 لکھ کلدار زر زرتگ ءُ تتکگ اَنت۔ ڈنگانی پشت ءَ تچوکیں چوکیدار آہانی تیرگواری ءَ چہ بیران بیتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی قائم مقام صدر ساجد ترین، ایڈووکیٹ آغا حسن بلوچ ایڈووکیٹ ءُ اے دگہ رہشونانی ہلاپ ایف I آر دزگیری ءِ ہلاپ کوئٹہ ءَ مروچی درائیں آمید گسانی سرجم ءَ ہڑتال ءِ جار جتگ۔ کوئٹہ ءِ وکلا بطور زہرشانی آمید گساں پیش نہ بوگ ءَ اَنت۔ بلوچستان ءِ وکیلاں ساجد ترین ایڈووکیٹ ءُ اے دگرانی ہلاپ ایف I آر زوت واتر زورگ ءِ لوٹ کتگ۔ کوئٹہ ءِ دمگ مری آباد ءَ یک مردم ءَ وت کشی کتگ۔ بنشون ءِ ردا ہلاک بوتگیں مردم سول ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت، جبکہ آئی ءِ پجار ولایت حسین ولد محمد ایوب عمر ءِ نام ءَ بوتگ۔ تفصیلات ءِ ردا بیران بوتگیں مردم 40 سالیگے بیتگ، تنیگت ءَ وت کشی ءِ سبب زانگ نہ بیتگ۔ کوئٹہ ءَ جمہوری وطن پارٹی راہشونانی نوید احمد، شمس کرد ءُ ایدگرانی پریس کانفرنس۔ جے ڈبلیو پی مرکزی ربالکار چوہدری نوید ءَ گوشتگ کہ جمہوری وطن پارٹی ہمک وہد ءَ قانون ءِ شرپ کتگ، بلے مارا سیاسی بیرگیری نشانگ جوڑ کنگ بوگ ءَ اِنت۔ کراچی، رمضان المبارک ءَ ڈنگی ءُ لٹ ءُ پل ءِ واردات ءَ گیشی بوتگ۔ کراچی ءِ دمگ ناظم آباد میٹرک بورڈ آفس ءِ نزیک ءَ شہری ءِ تیرگواری ءَ چہ دو مبینہ ڈنگ جنگ بیتگ۔ ایس ایس پی ءِ ردا تیرگواری ءِ ویل لٹ ءُ پل ءِ نیام پیش اتکگ۔ جنگ بوتگیں ملزماں چہ سلاہ برآمد کنگ بیتگ۔ دومی نیمگ ءَ سپر ہائی وے ءِ سرا پولیس ءِ وردی ءَ شہری ءَ چہ لٹ ءُ پل کنگ بیتگ۔ تشدد ءِ نشانگ جوڑ کنگ ءَ پد 2.5 لکھ کلدار موبائل فون زیرگ بیتگ۔ بلوچستان ءَ ہور ءِ نوٹس پیر 14 مارچ ءَ داخل بیت۔ محکمہ پی ڈی ایم اے ءِ ردا صوبہ ءِ باز ضلعاں 14 ءُ 15 مارچ ءَ ہور بوگ ءِ گمان اِنت۔ زیارت، چمن، مستونگ، کوئٹہ، اشی ءَ ابید پشین، قلعہ عبداللہ، قلعہ سیف اللہ، چاغی، نوشکی، قلات ءُ سوراب ءَ ہم ہور ءِ گمان اِنت۔ صوبائی حکومت ءِ جان سلامتی پڑ ءَ گہتری، درائیں دعوی ہاک ءَ ہوار بیتگ اَنت۔ بولان میڈیکل کمپلیکس ءِ وارڈ نمبر 3 ءِ ڈاکٹرانی ڈیوٹی ءَ چہ بیگواہ اَنت، جبکہ مریض تکانسر اَنت۔ ہالیگیں وارڈ ءِ ویڈیو سوشل میڈیا ءَ وائرل۔ میئر کراچی مرتضی وہاب ءَ گوشتگ کہ شہر ءِ اولڈ سٹی ایریا ءِ نکاسی آبی نظام گہتری اتکگ۔ مرتضی وہاب ءَ لیاری جتا دمگ ءِ تر ءُ تاب کتگ۔ ایم ڈی واٹر کارپوریشن اسد اللہ خان ءُ یو سی چیئرمین ہم آئی ءِ ہمراہ بیتگ اَنت۔ مرتضی وہاب ءَ سیوریج پمپنگ اسٹیشن ءِ تر ءُ تاب کتگ، گوشتگ لیاری ءُ ایدگہ دمگاں آپ ءِ سیوریج جیڑہ گیش ءُ گیوار کنگ ءَ اِنت۔ حکومت پاکستان ءَ درقانونی وڑاں جہمنند درملکی ءُ افغان سٹیزن کارڈ ہولڈرز ءَ ملک یلہ دیگ ءِ واستہ 31 مارچ ءِ ڈیڈ لائن داتگ۔ حکومت ءِ نیمگ ءَ چہ جار جنگ بیتگ کہ درقانونی وڑاں پاکستان ءَ جہمنندیں مردم ءُ افغان شہری ءَ وتی ملک ءَ واتر روگ کپی۔ اے نیام ءَ واضح کنگ بوتگ کہ انخلاء عمل ءِ نیام ءَ کس ءَ گوں بدسلوکی کنگ نہ بیت۔ جیکب آباد ءَ ودی بوتگیں بے ایمنی، آوار جنی ءِ گیشی ءِ سرا سندھ دوست کمیٹی ءِ راہشون ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ شہر ءَ منشیات ءِ بہا کنگ ءُ اسمگلنگ ءُ بھتہ خوری ءِ سبب ءَ عوام لڈ ءُ بار کنگ ءَ لاچار اَنت۔ مزن وزیر شہباز شریف ءُ پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءِ نیام ءَ مروچی گند ءُ نند ٹہینگ بوتگ۔ مزن وزیر ءَ بلاول بھٹو افطاری ڈنر ءِ واستہ دعوت داتگ۔ اے گند ءُ نند ءَ سیاسی جاورحال ءِ سرا تفصیلی گپ ءُ تران بیت، جبکہ پنجاب ءِ جاورحالانی سرا ہم غور کنگ بیت۔ بلاول بھٹو ءِ ہمراہ چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی، نوید قمر، راجہ پرویز اشرف ہوار اے دگہ راہشون ہم باں۔ سپریم کورٹ ءَ 9 مئی ویلانی ملزمانانی ضمانت منسوخی ءِ پنجاب حکومت ءِ اپیل ءِ سرا ہمے ہفتگ ءَ بیوکیں سماعت معطل کتگ۔ بنشون ءِ ردا سپریم کورٹ ءَ 9 مئی ءُ 10 مئی ءِ روکیں ءُ آیوکیں ہفتگ ءَ درائیں مقدمہ ڈی لسٹ کتگ۔ وکیل ذوالفقار نقوی آمید گس ءَ پیش بوان ءَ گوشتگ، پنجاب حکومت ءَ من ءَ 9 مئی مقدمانی واستہ وکیل مقرر کتگ۔ سپریم کورٹ ءَ چہ دزبندی کہ من ءَ کیس ءِ تیاری واستہ کمیں وہد دیگ بہ بیت۔ آمید گس ءَ پنجاب حکومت دزبندی منظور کنان ءَ کیس معطل کتگ ءُ گوشتگ، عید ءَ پد دوئی کیس گوشدارگ بیت۔ جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، جمعیت علماء اسلام اصلاحی سیاست ءَ نہ زانت، عالم دین ءِ ہلاپ تیر چست کنگ جہاد نہ اِنت، وڑیں گام ناشرکاری۔ آئی ءَ گوشتگ، من ءَ انچو محسوس بوگ ءَ کہ ارش منی لوگ ءَ کنگ بوتگ، مدرسہ ءَ نہ۔ مولانا فضل الرحمان ءَ گوشتگ، عالم دین ءُ مدرسہ دائم باں، من یک مولوی آں، منی کماش ہم مولوی بیتگ، من وتی عقیدہ ءُ نظریہ ءِ رکھینگ ءَ ہمک پیم کوشست کناں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ، امریکہ ءُ یوکرین ءِ نیام مذاکرات شریں وڑا بوگ ءَ اَنت۔ امریکی صدر ءَ گوشتگ، اے جیڑہ ءِ سرا سعودی عرب ءَ چہ ہم شریں آسر اتک کناں۔ درملکی بنشون ءِ ردا ڈونلڈ ٹرمپ ءَ واہش درشان کتگ کہ یوکرین معدنیات ءِ کولبند ءِ سرا اگاں دستخط لوٹیت، گڑا آئی ءَ ایمنی برجاہ دارگ ءِ واستہ ہم ہژدری گامگیج زورگ لوٹیت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی کراچی ءِ موسم ہشک ءُ گرم بیت، چشکہ گیش ءَ چہ گیش درجہ حرارت 39 ڈگری سینٹی گریڈ داں شت کنت۔ گوستگیں روچ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 37.5 ڈگری سینٹی گریڈ، جبکہ کم ءَ چہ کم درجہ حرارت 20.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ ایشی ءَ ابید شہر ءَ گوات شمال مشرق ءِ نیمگ ءَ چہ 6 کلومیٹر یک کلاک ءِ رفتار ءَ چلگ ءَ اِنت۔ گوات ءِ تہا نمی ءِ تناسب 70 درسد اِنت۔ ماحولیاتی معیار انڈیکس AQI ءِ ردا کراچی ءِ فضا غیر صحت بخش اِنت۔ گوات ءِ تہا نگیگیں دنز ءِ کچ 186 پارٹیکولیٹ میٹرز ریکارڈ کنگ بوتگ اَنت۔ پاکستان موسمیاتی بدلی ءَ چہ اثرمندیں ملک ءَ چہ یکے، آئی ءَ موسمیاتی جیڑہ ءِ ٹہینگ ءِ واستہ 2030 داں 350 ارب ڈالر درکار اِنت۔ رپورٹ ءِ ردا ماحولیاتی بدلی ءَ چہ پاکستان ءِ آبی وسائل 75 درسد اثرمند بیتگ، جبکہ 90 درسد آبادی اثرمند بوگ ءِ ہترہ اِنت۔ ہیٹ ویو، گلاف، زمینی کٹاؤ، جان سلامتی ءِ جیڑہ ءُ فوڈ سیکیورٹی ءِ وڑیں جیڑہ درپیش اَنت۔ سیلاب، ہشک سالی ءُ گرمی ءِ سبب ءَ ہمک سال 14 درسد GDP ضائع بیت۔ 2050 داں اے تاوان 20 درسد داں رسگ ءِ ہترہ اِنت۔ رپورٹ ءِ ردا بلوچستان ءِ جتائیں دمگ، جنوبی پنجاب، جنوبی سندھ، KPK موسمیاتی بدلی ءِ سبب ءَ پسماندگی ءُ نیزگاری ءِ آماچ اَنت۔ چین، ملائیشیا، ترکیہ ءُ سعودی عرب ہوار چار ملک ءَ چہ 24 کلاک ءِ نیام ءَ 67 پاکستانی بے دخل کنگ بیتگ۔ آئی ءَ چہ 14 حراست ءَ زوران انسانی اسمگلنگ سرکل ءَ دیم دیگ بیتگ اَنت۔ امیگریشن بنشون ءِ ردا سعودی عرب ءَ پنڈگ، منشیات فروشی، کار ءَ چہ تچک، کفیل ءَ ابید کار کنگ، زائد المیعاد قیام، پاسپورٹ شنگ شانگ کنگ، درقانونی داخلہ ہوار جتائیں بہتام ءِ تہا 36 پاکستانی بے دخل کنگ بیتگ اَنت۔ کاروبار ءِ اولی روچ پاکستان اسٹاک ایکسچینج تیزی ءِ رجحان اِنت۔ تبادلہ مارکیٹ ءَ کلدار ءِ مقابلہ ءَ ڈالر ءِ قدر ءَ کمی گندگ بیتگ۔ مروچی اسٹاک ایکسچینج ءَ کاروبار ءِ بندات ءَ تیزی ریکارڈ۔ اسٹاک مارکیٹ ءَ 100 انڈیکس ءَ 300 ءَ چہ گیش پوائنٹ ءِ برزی ہم ریکارڈ۔